شعری حماسی و احساسی زیبایی است از غلامرضا در وصف شهیدی گمنام و من این شعر را برایتان میخوانم. ای پاره پاره نوگلی خندانی کیستی، ای پر شکسته مرغ پریشانی کیستی، ای مهربان ستاره ترا آسمان کجاست، ای ماه پاره شمع شبستانی کیستی. با ناز ای غزالی رها می روی چه خوش، ای صیدی رسته خسته پیکانی کیستی. این داغ از کجاست چنین استخوان گداز، می آیی از کجا ز شهیدانی کیستی. عاشق ترین سوار چرا خفته ای خموش، از لشکری کی و ز گردانی کیستی. اسطوره ها به نام تو تعظیم می کنند، ای عشق ای فسانه ز دیوانی کیستی. آرامشی کدام دلی شرحه شرحه، روحی کی قراری کی جانی کیستی. آشفته حال آبی لبها می رسی غریب، مجنونی داغداری بیابانی کیستی. ای شهره در جهانی شرف بی نشان خاک، شهرت کجاست اهلی کجا زانی کیستی. درود.